السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو ساݙا فیس بک چینل سمیع ملک۔ کے حال چال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ تکڑے ہوسو؟ میݙے فالوور ماشاءاللہ تساں وی ٹھیک ہوسو تے ہسدے تے وسدے رہو، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ اڄ دے ماحول دے نال میں وت موجود ہاں، ساݙے یوٹیوبر وی ہن، فیس بک تے وی انہاں دیاں بڑیاں ویڈیو اپلوڈ ہوئی ہن، ملک انوار۔ اڄ اے درخت اتے موجود ہن تے انہاں دے نال تھوڑی ڳالھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کے حال چال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ کیوں چڑھ ڳئے درخت تے؟ خیر ہے، گھر نال رسا ہوئے یا اونجے ویسے کوئی مسئلہ بݨا جو درخت تے بھڄ کے چڑھ ڳئے؟ نہیں یار، اے ٻکریاں رکھی پئے، ٻکریاں۔ تے او ودیاں بکھیاں تے چلو میں آکھیا اڄ ٹھاڈے تے کوئی توش شوش مار گھناں۔ نہیں، سچی ڳالھ ہے، کوئی رولا شولا تے نہیں؟ نہیں، نہیں، کوئی رولا شولا کوئی نہیں۔ خودکشی کرݨ تے تاں نہیں تلا ہویا؟ نہیں، نہیں۔ مینوں تے انجے لڳدا پئے۔ نہیں، نہیں۔ ݙیکھ گھن۔ کوئی ڳالھ ہی کوئی نہیں۔ اگر کوئی مسئلہ ہے تاں میں ݙو چار بندے کٹھے کر کے تینوں تلے لہینے ہیں۔ نہیں، نہیں، شکریہ، تہاݙی بڑی بڑی مہربانی۔ نہیں، تو اے اتنے درخت جلدی جلدی کیاں چڑھ ڳئے؟ ہݨ تاں توں پیدل آندا پیا۔ بس، تینوں پتہ ہے کہ ذرا اے کم ہی ہوندے، توت لاوݨا تے ٻکریاں گھتݨا، اساں تجربہ تھیا ودا نا۔ اچھا، تجربہ تھیا ودا۔ ہاں، کھمباں تے چڑھ ونڄے تے توت ہے۔ میں تاں بڑا نا جلدی جلدی چاہیا، میں آکھیا کوئی مسئلہ ہے جیڑھا درخت چڑھ ڳئی۔ نہیں، نہیں، کوئی مسئلہ ہی کوئی نہیں، ٻکریاں واسطے توت چھنگیندے پئے ہیں۔ اچھا، ٻکریاں واسطے چھنگیندے پئے ہو۔ جی، یعنی کہ ٻکریاں توت شوت، یعنی کہ تساں ہاں، ٻکریاں رکھی ہوئی ہیں سپیشل۔ زبردست۔ تے کے حال چال ہے؟ کے ہے نویں کوئی ویڈیو شیڈیو آئی ہے ہور چینل تے؟ نویں ویڈیو اے آئی ہے بھئی اساں اڳے ہک چینل بݨایا ہے، او چینل ختم کر چھوڑا سے۔ تے اے ہݨ نواں چینل سمیع ملک the channel ہے، ایندے اتے اساں کم کریندے پئے ہیں۔ صحیح۔ تے ساݙے چینل نوں لائک we کریسو، سبسکرائب وی کریسو، تے بٹن وی مریسو۔ تے سانوں، اساں ہیں جٹاکے صاحب، سانوں نہ اردو آندی ہے، تے اساں سرائیکی دی ڳالھ کریندے ہوندے۔ زبردست۔ سرائیکی ساݙی، نہیں، سرائیکی ساݙی مادری زبان ہے، اس نال سانوں پیار ہوݨا چاہیے۔ سرائیکی چ مزہ آوے تے ساݙی ویڈیو ݙٹھیاں کرو، تے انشاءاللہ ویڈیو ساݙیاں اچھیاں ویڈیو آسن، تے بہترین آسن، تے سوہݨیاں ویڈیو آسن۔ تے اڄ اساں درخت تے چڑھے ٻیٹھے ہیں انشاءاللہ، تے ایں توں بعد تہانوں نویاں نویاں ویڈیو ݙکھیسوں تے نویں نویں ماحول ہی ݙکھیسوں۔ تے اے ساݙی پہلی ویڈیو میݙی چڑھدی پئی ہے سمیع ملک دے چینل تے، جو اے چینل ہݨ نواں سٹارٹ کیتا سے۔ زبردست۔ تے جیڑھا ہے نا پہلا چینل، او چینل اوہی اچھا چینل ہے۔ تے او دے جیڑھے سنگی ساتھی ہن سارے ختم ہو ڳئے۔ تے او چینل انہاں ختم کر چھوڑے، پتہ نہیں کے وجہ لڳی ہے۔ اس نال میں انہاں تے استعفیٰ ݙے چھوڑے اس چینل تے۔ نہیں، استعفیٰ کیوں ݙے چھوڑا؟ وجہ کی ہے؟ استعفیٰ اے ݙتا ہے جو او سنگی جیڑھے ہن نا، او ٹھیک بندے نہ ہن۔ او میں نال کدرا ہیریاں پھیریاں کریندن تے اس مارے میں استعفیٰ ݙے چھوڑے۔ تے اے ہݨ نواں چینل بݨایا تے اللہ دے حکم نال اس چینل نوں سارے سبسکرائب وی کریسو تے لائک we کرائے تے او وی کرائے۔ تے اے چینل نوں جتنا کتنا اڳاں شیئر ہی کرائے۔ تے ساری ویڈیو جیڑھا بندہ ݙیکھسی ہک وار کھلسی ضرور۔ ٹھیک، کیوں کھلسی کیوں؟ کھلسی انج نا، ہݨ اے درخت تے چڑھے ٻیٹھے ہو سڳدا ہے وت ہولے ہولے انج اتاں نہ لڳے ڳئے ہوسے تاں۔ نہیں، اسے واسطے تاں میں تہاݙوں پچھدا پیا نا بھئی درخت تے بھڄ کے چڑھے، خیر تاں ہئی؟ او درخت انج چڑھے نا، ہک اے اکا اسمان تے لڳے ویسیں، ݙو گھن ویسی، ہک اے زمین تے ڈھے ویسیں، ݙو ڳالھاں ہن جیڑھی ڳالھ اللہ تعالیٰ نوں پسند آئی۔ زبردست۔ ہاں۔ ٹھیک ہے، اے اساں جتے ہݨ ماحول اپݨا سدھا کریندے پئے، ٻکریاں واسطے نینے توت، ساری ٻکریاں بکھیاں کھڑیاں ہن۔ تے ٹھاڈے کلہوکا بارش لتھی ہے تے ٻکریاں دا گھاہ شاہ کون آئی۔ اے اڄ توت کپیندے پئے ہن تے وت انشاءاللہ تہاݙے نال اڳلی ویڈیو تے ملاقات کریسوں۔ زبردست۔ اے انوار جیڑھا کہ پہلے یوٹیوب، فیس بک تے انہاں دی ویڈیو وی آئی ہن ماشاءاللہ۔ تے اے اڄ ساݙے نال موجود ہن۔ اساں انشاءاللہ نویں توں نویں ویڈیو وی گھن کے آسوں۔ جیڑھی ڳالھ انہاں کیتی ہے کہ درخت جیڑھے ہن ݙیہدے پئے ہو، انہاں دی کٹائی شروع کیتی ہوئی۔ باقی انشاءاللہ جیڑھے میݙے فالوور ہن، پاکستان وچ ہن یا پاکستان توں ٻاہر ہن یا جیڑھے ساݙی ویڈیو ݙیکھسن، انہاں نوں میݙی ریکویسٹ وی ہے کہ تساں ساݙے اس پیج نوں زیادہ توں زیادہ فالو کریسو، لائک کریسو، شیئر کریسو، کیونکہ ساݙی آوݨ والی ویڈیوز جیڑھی ہے او تہاں تئیں پہنچدی رہوے۔ باقی اپݨا خیال رکھݨا ہے، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے، اپݨی حفظ و امان وچ رکھے۔ انشاءاللہ اساں نیکسٹ ویڈیو ملک انوار دے نال ہک فنی ویڈیو گھن کے آسوں۔ اس دا تساں انشاءاللہ ویٹ کریسو، ٹھیک ہے؟ اللہ حافظ۔ ہاں، تھوڑا انہاں نوں، ہور کوئی ڳالھ آکھݨی یا ٹھیک ہے؟ نہ، مہربانی، شکریہ، خدا حافظ۔